انت يجي للعراق؟ عندك بنتك تعطيها لي؟ يعطيك بنتي. وين هي؟ جيبها نشوفها. نشوفها؟ لا، بدي اشوفها. على صيح على خير. يا عمري، حالك؟ على الحمد لله. الحمد لله، ما شاء الله. الله يسلمك، شو اخبارك؟ كيف احوالك؟ الحمد لله. انت بخير؟ الحمد لله. كم عمرك؟ 18. 18، الله يبارك. انا 23، 23. على راسي. عندك حساب تيك توك ولا تاع ماماك؟ ها؟ عندك حساب تيك توك ولا تخدمي بهذا؟ ما تقبل أمي، بس ما تفتح تيك توك. فيسبوك؟ ما تقبل أمي. معليش، كيف احكي معك؟ ها؟ كيف نحكي معك؟ كيف نتواصل معك؟ كيف اتواصل معك؟ من تلعب أنت جولة أنا أجي أحكي وياك. معليش، مريقة. تمام. بدك تتزوجي؟ إيه. شو اسمك أنت؟ تجي الجزائر؟ أنت شو اسمك؟ بلال. بلال، عشت أسامة. بلال. أنا اسمي رقية. تجي عندي الجزائر رقية؟ ها. تيجي عندي الجزائر؟ نعم، شوي. الطهران. بلال، أنا حروح أكمل فطور، راح أكمل فطور وأنت تحكي ويا أمي. عمرك. نعم.